نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستبشروا ببيعكم الذي بايعتم به. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين، فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا، بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ رب ذوالجلال ءِ ہزاراں مہربانی و کمک و توفیق ءَ مرچی مئے و شمئے دیما 28می حصہ و بہر با اعتبار ترتیب بیان پیش بوگا ایں۔ رب ذوالجلال ءِ بارگاہ ءَ عرض و التماس و دعائیں کہ رب ذوالجلال اے کمزوریں گوشگ و گوشدارگا وتی بارگاہ قبول و منظور بکن، بے معافی و تلافی ذریعہ جوڑ بکن۔ اور رب ذوالجلال دنیا و آخرتا نیک و نیکنامی ذریعہ جوڑ بکن۔ من روز آخرت کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شفارس، واجہ شفاعت پہ مخلوق خدا و امتا بلائیں سہارئی، رب تعالی اے کمزوریں عمل برکتا شفاعت و شفارس مارا شمارا نصیب بکن۔ آمین برحمتک یا ارحم الراحمین۔ بہرحال عزیز دوستاں، گوستگیں رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 52 سالہ زندگی مبارک تک بیان بوتگا۔ اور ساری ہم ما عرض کتا، بار بار ہم عرض کتا، شاید اے گپ بار بار اتکا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پورین و کل عمر مبارک 63 سال بوتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام 40 سال عمرہ کہ رسیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم را رب تعالی وتی نبی بنائیں تو نبوت دا، وحی نزول شروع بو، قرآن شریف نازل بوگ شروع بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام 63 سالانی توکا کل ٹوٹل 53 سال واجہ مکہ شریف گوازینتا۔ 53 سالا یعنی کہ واجہ مکہ شریف بوتا اور دگہ 10 سال پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ شریف گوازینتا۔ 53 سال مکہ شریف ءَ اور 10 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ شریف ءَ، 53 و 10 واجہ چیچو بوتاں؟ 63۔ تو اے 63 سال مبارکیں واجہ زندگی ایں۔ پدا 53 سالانی توکا 40 سال عمرہ چی بعد نو واجہ را نبوت رستا، 40 سال عمرہ نو واجہ را پیغمبری رستا۔ تو پیغمبری کہ وہدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را رسیت، پیغمبری رسگے یعنی کہ نبوت ٹوٹل 23 سال باں۔ کہ 40 سال واجہ پیغمبری رستا، 63 سال وفات بوتا۔ پیغمبری چیچو واجہ سال بوتا؟ 23۔ 23 سال پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت، قرآن نزول، اور 23 سال عمرہ قرآن شریف پورا یا نازل بو، کم کم نازل بوان، نازل بوان، داں کہ 23 سالہ پورا بو۔ اور اے 23 سالاں جبریل امین علیہ الصلوۃ والسلام چہ عرش برین اتکا و پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ احکام داتگاں، قرآن آیت گوشتگاں گوں۔ اے ترتیب بوتا، اے نظام بوتا۔ نو اے 23 سالانی توکا 13 سال واجہ مکہ شریفہ گوازینت اور 10 سال واجہ مدینہ شریفہ گوازینت۔ او اے 13 سال کہ مکہ شریف زمانہ بوگے زمانہ گا، ایشاں مکی زمانہ گوشن۔ اور اے طریقہ ہما روچ کہ واجہ باقی 10 سال دگہ مدینہ شریفہ کہ گوستگ اتاں، آ 10 سالاں گوشاں مدنی زمانہ۔ مکی زمانہ، مدنی زمانہ۔ مدینہ شریف 13 سال، مکہ شریف 13 سال، مدینہ شریف 10 سال، 10 و 13 23، دگہ 40 سالہ 63۔ اے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے عمر مبارک تفصیلی کہ اجمالی طورا من گو شمارا کہ واجہ ٹوٹل عمر 63 سال، 40 سال عمر پیغمبری رسے، 13 سال واجہ نبوت مکہ گوازینت، 13 سال چی بعد دگہ 10 سال واجہ مدینہ شریفہ گوازینت، پیدائش واجہ مکہ شریفہ، وفات واجہ مدینہ شریفہ۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام عمر مبارک اجمالی تصویری۔ اور ما شما تذکرہ جو عنوان چلگائیں، مرچی مئے شمئے عنوان ءَ را سال پورئیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام زندگی مبارک ءِ 52 سالہ زندگی تک بیان بوتا، گوستگیں جمعہ تک ما گوشتگا۔ اور مچی چی ہمیچو اللہ توفیق داں، 52 سالہ چی دیما گو، و ہمیچو تک اللہ تبارک و تعالی توفیق داں بیان بی۔ بہرحال گوستگیں رندا ما عرض کو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ محنت و جہد و قربانیاں ای طریقہ رنگ آورت کہ مدینہ شریف ءِ مردمانی دل ءِ توکا ہم اسلام ءِ محبت پیدا بو۔ شش مردم آتک مسلمان بوتاں۔ اے ششیں مردمانی مسلمان بوگا چہ بعد اے شتاں مدینہ شریفا، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ ہر لوگ ءِ توکا تذکرہ بو، ہر دمک و گلیاں تذکرہ بو، ہر جاگہ، ہر مجلسا، ہر لوگا، ہر جاگہ، ہر معاشرہ و سوسائٹی و زندمان ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تذکرہ بوگائیں۔ ہر مردمارا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ نبوت ءِ تعارف کنائینگ بوگائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ محبت عام و شنگ بوگائیں، تالان بوگائیں مدینہ شریفا۔ آؤکیں سال کہ ہمے ششیں مردمانی ذریعہ دگہ ہم مردم پر بی، ٹوٹل 12 مردم بن کاہاں۔ پنچ مردم چما اکثری مردماں، ہفت مردم دگہ نوکیں باں۔ اے 12 مردم کاہاں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دربارا مکہ شریفا کاہاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دست مبارک ءِ سرا منا ءِ میدانا عقبہ ءِ کرا بیعت کناں، مسلمان باں۔ اور اے بیعت منگو کہ گوشاں بیعت عقبہ اولیٰ، اے بیعت ءِ نام بیعت عقبہ اولیٰ۔ بیعت چیا گوشاں، بیعت ءِ حقیقت چیں، معنی و مطلب چیں، گوستگیں رندا تفصیل و تشریح گما عرض بوتگا۔ بہرحال، ایشی ءَ گوشاں بیعت عقبہ اولیٰ، بیعت عقبہ اولیٰ کہ منا ءِ میدان ءَ شپ ءِ وہدا عقبہ ءِ کرا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دست مبارک ءِ سرا ہما انصاری صحابہ کہ رضوان اللہ تعالی عنہم اجمعین کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ گوما قدم بوسیا اتکاں اور واجہ ءِ ملاقات کو، آہاں بیعت کو، مسلمان بوتاں۔ اور اے وہدا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ عمر مبارک 52 سال عمرہ ہا، و ساری ما عرض کتگا کہ اے گپ بوتگ اتاں، اے گوستگیں رندا ما عرض کتگ اتاں۔ تو بہرحال اجمالی طور ما گوشتاں تاکہ دیم عنوان سمجھگ و ربط آسان بہ بی، سمجھگ سہولت بہ بی، واسطہ ما عرض کو۔ ایشی ءَ گوشاں بیعت عقبہ اولیٰ۔ ایشی ءَ چی بعد اے 12 مردم شتاں۔ ما ساری ءَ تفصیل گوما بھی گوشتگا کہ 12 مردمانی گوما حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، حضرت مصعب ابن عمیر رضی اللہ تعالی عنہ، دوئیں واجہ پیغمبر علیہ السلام ءِ گوما، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ صحابہ کرامانی گوما مدینہ شریف ءَ راہ داتاں کہ شما شن دین بسکے، شما شن ایمان بسکینے، شما شن قرآن بسکارینے، شما بوانینے، بسمجھائینے، دینی تعلیم بدیے۔ تو حضرت مصعب ابن عمیر رضی اللہ تعالی عنہ بیان کنگائیں، مردمانا سمجھائینگائیں، دین گوشگائیں گوں، حدیث گوشگائیں گوں، قرآن سیکارینگائیں، مردم ہم مسلمان بونا داں کہ آؤکیں سال کہ بو۔ ساری ما عرض کتگ، آئی ہر سال حج آتکگاں، مشرک بوتگاں، حج کتا بلے۔ مشرک بوتگاں، بت پرست بوتگاں، حج ہر سال اتکگاں۔ ما مکہ شریف ءَ، بیت اللہ شریف ءَ محبت اشانی دلا بوتا، عقیدت مند بوتگاں اے بابت ءَ۔ بہرحال اے مردم اتکاں۔ 12 مردم اتکاں۔ اے 12 مردمانی یک انچیں محنتی بو، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اے ٹیم ترغیب دیاں، تعلیم دیگائیں۔ تو یک انچیں ماحولے بنے کہ مسلمانانی تعداد باز زیادہ بوان بو۔ زیادہ بوان، زیادہ بوان۔ آؤکیں سالا کہ حج ءِ وہدے کہ آئیگے نمبر آتک، چارتی کہ مشرک بازیں تیار بو۔ مشرک بیت حج ءَ، ما سرے وہ مشرکاں بھی حج کتا۔ مشرک ہم بازیں تیار بو پہ حج ءِ آگے واسطہ۔ اے مشرکانی گوما دگہ 75 مسلمان ہم ایشانی ہمراہداری ءَ حج ءِ آہگا تیار بوگوں و ہمیشانی باقاعدہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ ہمائی ہمراہی ءَ، اور اے طریقہ 75 مسلمان مدینہ شریف ءَ چی مکہ شریف ءَ قافلہ ءِ صورت ءَ پیدا کیں۔ قافلہ ءِ توکا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ و 75 اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم، انصاری صحابہ مدینہ شریف ءَ چہ مکہ شریف ءَ من رسول خدا صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ انور زیارت ءَ پیدا کن۔ کہ ہما محمد رسول اللہ کہ آئی تعریف اشکنگا انت، ہما محمد رسول اللہ کہ آئی عظیمیں اخلاق اشکنگا انت، ہما محمد رسول اللہ کہ آئی سرا بابرکتیں کلام نازل بوگا ایں کہ ما یاد کنگا وانگا انت، ہما یہ دین و شریعت کہ پاکیزیں اخلاق گوں، ہما خوبصورتیں مہلکائیں مہ گونگیں گندیم گونگیں چہرہ انور زیارت کنگیں۔ 75 اصحاب کرام انصاری صحابہ گوں آ دگہ مشرکینانی گوما کل ٹوٹل 400 چی بھی زیادہ قافلہ چہ مدینہ شریف در اتکا مکہ شریف پیداک انت پیغمبر علیہ الصلوۃ والسلام زیارت تا۔ بہرحال اتکاں، ایشاں وتی فرودگاہ کہ رستاں، وتی ٹھکانہ رستاں، مدینہ شریف قافلہ سر بو۔ ایشاں چیرکائی چیرکائی پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا قاصدی را دا۔ اور واجہ را گوشتی، واجہ گوں تو ما ملاقات کنگ لوٹاں، ما انچو مردماں، ہو گوں تو مارا ملاقات کنگی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم خفیہ تدبیرانی گوما چیرکائی چیرکائی منائے میدانا پدا ہما جاگہا کہ ہما جاگہ ہما 12 مردم بیعت کتگا مسلمان بوتگتاں، ہما جاگہا پیغمبر علیہ الصلوۃ والسلام پدا وعدہ کو کہ پلان شپا پلان جاگہا یعنی منایا عقبہ کرا بیائے ملاقات۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمے گپ مطابق یہ 75 مسلمان اتکاں رسول خدا صلی اللہ علیہ وسلم گوں ملاقات کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں ملاقات بوتاں اور حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کہ آ ٹیما مسلمان نیا، لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام مدد و کمک کے واسطہ بالکل تیارا، واجہ حمایت ہم کنگا، واجہ مدد ہم کنگا، واجہ محبت ہم آستا۔ پرچہ کہ حضرت عبداللہ و حضرت عباس دوئیں براتاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام پتے براتاں حضرت عباس۔ لیکن بہرحال حضرت رفاعہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ ہما زمانہ کہ ہما ششیں مردم کہ اتکاں مسلمان بوتاں، حضرت رفاعہ وتی مسلمانی واقعہ بیان کن کہ ما ای ششیں مردماں چی ساری بھی مسلمان بوتگاں، ای ششیں مردماں چی ساری بھی مسلمان بوتگاں۔ اور واجہ فرمائنی کہ حضرت رفاعہ فرمائنی کہ من وتی گوں تروزتک حضرت معاذ بن عفراء رضی اللہ تعالیٰ عنہ ہمراہیا حجا پیداک اتاں ما مکہ شریفا۔ سفر کنانا ما چاریں مکہ شریف نزیک بو، دورا چاریں درچکے چیرا یک مردکے نشتا۔ آنان ما وتی ہمی مردکے کرا اتکن۔ مردارا ما جست کو کہ تو چونیں مردمے ئے، تئی نام کئے؟ مردارا کہ ما جست کو، مردا مارا گو کہ یبر شما سواری سرا ایرائے، رندا جست کنے۔ گوشی گپے گوں ما سواری سرا ایر اتکیں۔ ما یرا گو کہ یک شخصے استیں، آ دعویٰ کنگائیں یا نوکیں دینی بارہ گوشگائیں، ای مردا پجا کارے، ای کجائیں؟ مکہ شریفہ اشکندا ما ای وڑے مردمی استیں، نبوت گپا جاں، دین گپا جاں۔ تو ای مرد کجائیں؟ بری شی تعارف میں کرا بکائیں کجائیں؟ اے گپ ء گوں ما گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہمی جندیں۔ واجہ فرمائیت کہ آ مرد من، آ مرد من، من شمارا دین و اسلام و ایمان ء دعوت دئیں۔ وھدے کہ اے گپ جتاں حضرت رفاعہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ تئی دین سک شر منا گندگا پیداکیں، شریں اخلاقاں، اے شریں گپاں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام بت پرستی مخالفت ایک عجیب و غریبیں دعوت ایشی را دا۔ واجہ شروع فرمائیت کہ ترا آسمان کیا بنائیتا؟ شی اللہ۔ شی کوہ کیا بنائیتگا؟ شی اللہ۔ زمین کیا بنائیتا؟ شی اللہ۔ اچھا، یہ سوال چی بعد واجہ دگہ جستی کو۔ واجہ فرمائیت کہ خالق عبادت لائقیں یا مخلوق عبادت لائقیں؟ خالق عبادت لائقیں یا مخلوق عبادت لائقیں؟ تو گوشگ لگے کہ خالق عبادت لائقیں، عبادت مستحق خالقیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ ای سجہیں گپ آئی کہ منتاں، نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشرا شریں وڑیا سمجھیں۔ واجہ فرمائینت کہ ترا تئی خدا بنائینتا، ترا تئی خالق اللہ بنائینتا، لہذا تئی واسطہ لائقیں کہ تو اللہ عبادت بکنے۔ و ترا ای بت کہ شمارا گونی بت عبادت کنگا، اے بت تو بنائینتا، لہذا بت بایدی تئی عبادتا بکن۔ بت بنائینوک تو ئے، لہذا بتارا بایدیں تئی عبادت بکن۔ تئی بنائینوک مولا کریم، لہذا ترا بایدیں مولا کریم عبادت بکنے۔ واجہ کہ سمجھائیں تو واقعی اے ٹھیک ہے، درستیں گپے۔ واقعی ہمیں وڑیں عقل ایشی منی۔ بت من بنائینتا، بایدیں بت منی غلام بی بی۔ منا مولا بنائینتا، بایدیں من مولا غلام بی بی۔ بایدیں ما اللہ عبادت بکئیں۔ اور اے گپا وت جنگائیں کہ عبادت لائق خالقیں، عبادت مستحق خالقیں، مخلوق نہیں، گپا وت گوشگائیں۔ بہرحال اے گپاں کہ پیش کاں، یہ سمجھا کہاں اے گپ۔ اور ہمیں گوشی واجہ اے سواری منی، اے منی تروزت معاذ بن عفرائیں۔ او ایشاں وتی کرا کاں، امانت کاں، من رئیں کعبۃ اللہ شریف طوافی کئیں کائیں۔ بہرحال اے رو کعبہ شریف ءَ طواف کن۔ ایشی ءَ چی بعد کعبہ شریف ءِ پردہ و دروازگ ءَ گی دعا کنگ لگی، یا مولا کریم، انو ما ہفت پال کشیں، اے ہفتیں پالانی توکا اگن محمد رسول اللہ نام بی من مان کنگا و محمد نام ہم مانی۔ اگاں محمد دین برحقیں تو ہفتیں رندا بی محمد نام در بیاہا، پال کشگا ہوں۔ اگاں محمد برحقیں، ہفتیں رندا گڑا محمد نام در بے۔ بس اے گپانی گوما گوں اولی رندا پال کشی محمد درکے، پدا پال کشی محمد درکے، پدا پالا جاں محمد درکے، ہفتیں رندا محمد رسول اللہ کے نام درکے، اور بس بے اختیار ای زبان درکے، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ من گواہی دئیں اللہ علاوہ کسی معبود نی، عبادت لائق صرف یکیں مولا کریم اللہ ذوالجلال۔ عبادت لائق تہنا یک و یک تا اللہ ذوالجلال۔ محمد اللہ بندئی ہم، اللہ برحقیں رسولی ہم۔ اے گپے گوما گوں تمامیں بت پرستیں مردم ہم نشتگن، وابی نشتگن، آئیشے توارا اشکناں، دست پریاد کنگا لگاں کہ اے مردارا گنوکی آ گئے، اے مردم و سروا گنوک بو۔ فوراً مردمانا گوشی، رب ذوالجلال قسم من گنوک نہ اوں، رب ذوالجلال منی تہاریں دلارا گوں ایمان نورے گوما روشنا کتا، گنوک نہ اوں، شما پاگل ہے۔ حق منی دل ءَ واضح بوتا۔ رب ذوالجلال ءَ من حق گوشتگوں اور نوں منی تہاریں دل گوں ایمان نورے گوما روشنائیں۔ ایمان نورے گوما روشنائیں۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا واپس رو، وہی طریقہ ایمان قبول کاں و دوئیں مسلمان باں۔ تو حضرت رفاعہ رضی اللہ تعالیٰ عنہ ورد وتی واقعہ بیان فرمائیں تھا کہ ما بلے ہما ششیں مردماں چی ساری مسلمان بوتوں۔ کہ آ ششیں مردم چہ مدینہ شریف آتکاں و مسلمان بوتاں، پدا اے آتکاں دومی سالا 12 مردمے آو، پدا اے 12 مردم شتاں، دومی سالا 75 مردم آت۔ واجہ فرمائنی کہ ششیں مردم ساری مات مسلمان بوتاں۔ بہرحال حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اے طریقہ ہمراہی 75 صحابہ انصاری کہ ہما بت پرستانی بھی ہمراہی آ مکہ شریفہ کہ کاہاں، مکہ شریفہ چی پدا ای مدینہ شریفہ کاہاں، مدینہ شریفہ چی مکہ شریفہ کاہاں اور پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما ملاقات وعدہ بھی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم ایشانا خفیہ تدبیرانی گوما چی رکائی مینا میدانا عقبہ کرا شپا مئی آئی را دعوت، آہانا ٹیم داں کہ ای ٹیم با بیائے شپے پلان وحدہ اور پلان جاگہا مینا میدان عقبہ کرا بیائے گوں شما ملاقات بھی۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں وتی ناکو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، اے وحدہ بلے مسلمان نہیں، من ساری عرض کو۔ حضرت عباس گوما حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینا میدان آئین۔ ہما مدینہ شریف 75 مسلمان کاہن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارا۔ مینا میدانا کان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ تمام تمام مدینہ والاہانا، 75 مردمانا مخاطب بی، گوشگ لگی، گوشی حضرت محمد، محمد، محمد یک عظمت والا انسانے، محمد یک وقعت والا انسانے، محمد مئے توکا یک شرف والا انسانے۔ مردم آئی دین خلافاں، شے چی باوجود انگا عظمت والائیں۔ مردم آئی دین خلافاں، شے باوجود انگا ظرافت والا تریں انسان مئے توکا ہمیشن۔ لہذا گوں شما منی عرض ہمیشن، لہذا من وتی چمانی نوریں، منی نور دید محمد رسول اللہ۔ لہذا گوں شما منی عرض و گزارش ہمیشن، اے انسانا را، اے پاکیزہ انسانا شما گوں وت برگ لوٹگائے، لیکن گوں منی عرضا بے گوش بدارے۔ اے محمدا من شمارا ہما وہدا دئیں کہ اشی واسطہ شما جان ہم بدیے، اشی واسطہ مال ہم بدیے، ہر رنگی حمایت بکنے، ہر رنگا اشارا مدد بکنے۔ اور اگاں شما اشارا مدد کت نہ کنے، انو بگوشے کہ انو صاف صاف جواب بدیے۔ محمد سنبھالت کنے و ببرے۔ اگاں سنبھالت کت نہ کنے، انو جواب بدیے، ما شن ندیں اشارا شما۔ اے منی چمانی نوریں، اے منی دل سردیں، اشارا شمارا من ندیں۔ اگاں شما سنبھالتی کنے، گڑا مرچی ببرے گوں وتی ہمراہیا۔ اگاں شما سنبھالتی نہ کنے، صاف صاف جواب بدیے گڑا۔ وھدے کہ اے گپاں پیش کن حضرت عباس، آہاں ہمے احساس دلائینگ ءِ کوشش کن کہ ہر رنگ ایشی مدد تا بکنے، شما برگائیتے گڑا خوب بسنبھالتے، یا اے گپانی معنی و مطلب ہمے بی۔ بہرحال اے گپاں کہ جان انصاری صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین درست عرض کنن، جی واجہ ما بالکل تیاریں، ہر چی گوشے بگوش، ہر وعدہ ای تو مے واسطہ مارا گرے، وتی واسطہ ہر رنگی وعدہ ای گرے ہم مارا بگر، وتی اللہ واسطہ ہر رنگی وعدہ ای مارا گرے ہم مارا بگر، ہر رنگی قربانی ما تیاراں، ما بس تیاراں، ہر چی ترا گوشگیں بگوش۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، اللہ واسطہ شمارا من وعدہ گرگاؤں کہ اللہ علاوہ دے کسا معبود مسمجھے، رب را وتی معبود برحق بسمجھے، اللہ صرف عبادت لائق انت، عبادت لائق صرف اللہ ذوالجلال انت۔ اللہ علاوہ دگہ کسی بندگی مبی، اللہ علاوہ کسی غلامی مبی، اللہ علاوہ کسی عبادت مبی۔ اے شمارا من وعدہ گریں، اللہ علاوہ کس شریک مکنے، اللہ یک و یکتائیں، تہنائیں، عبادت لائق صرف و صرف ہمائیں۔ ایشی چی بعد دومی شمارا ما ہمے گوشگا اوں، منی دوست و احباب، اے کہ ازی صحابہ کرام کہ چنچو مشقت توکا ہم، پریشانی توکا ہم، مرد مکہ مردم اشاں جنگا ہم، لٹھانی چیران، ظلم و زیادتی، ظلم و زیادتی ہر رات چیرا برگ بوگا ہم۔ لہذا اشانا مدد بکنے، اشانا ٹکانہ بدیے۔ اصحاب کرامانی ہما جماعت، ہما رنگیں قربانی مہاجرین و انصارانی، حیران بے انسان، عجیب و غریبی قربانی۔ مہاجرانی قربانی اگاں بچارے تو حیران ہم بے، انصارانی قربانی بچارے ہم انسان حیران بی۔ عجیب و غریبی پاکیزیں ولولہ و جذبہ اشانی۔ چی پش گیتکا، ہچ پش نہ گیتکا۔ ہر رنگی قربانی وتی سینہ سپر بوتگا، تیار بوتگا۔ مسلمان بوتگا، لوگا چہ کشگ بوتا۔ ایمان قبول کتا، گد گورے گد ہم پک گرگ بوتگا۔ ایمان قبول کتا، پت زندگی چورا بوتگن، مات زندگی بے مہر بوتگن، لوگ آس جند وطن ہم بے سہارا و در پدر بوتگن۔ صرف اللہ کریم ایمان سر ایمان آرگ پشتا، محمد رسول اللہ محبت و عشق پشتا، ایت رنگیں قربانی بے مثال کہ پوریں دنیا عاجزیں وڑیں قربانی دیگا، کسی پہ میں قربانی دات نہ کن۔ اے وڑیں قربانی کہ صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اندا۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام اشان ہمے گوشی کہ ما اللہ واسطہ شمارا ہمے وعدہ گرگا ہوں کہ شما صرف اللہ وحدہ لا شریک بندگی و عبادت بکنے، اللہ علاوہ دے کس شریک مکنے۔ اور منی ساتھی کہ اے بے وساں، بے دراں، پریشاناں، اشانا ٹھکانہ بدے وتی کرا اور اشانا پتہ خوب مدد ہم بکنے، حمایت ہم بکنے۔ سیمے ایشیں کہ منی اطاعت و فرمبرداری بہ بی، منی اطاعت و فرمبرداری بکنے، ہر وشیا ہم، ہر غما ہم، ہر قسم حالات کہ کاہاں متاثر مبے، ہر تونگری و خوشحالی و غریبی و غربت و ہر قسم حالات کہ کاہاں، ہر رنگ شدائد و مصائب کاہاں، لیکن من محمد رسول اللہ اطاعت بہ بی، من محمد رسول اللہ فرمانبرداری بہ بی، بس شما ہمے گپے پابند ہے، ہمے گپے بس شما پابند ہے۔ صحابہ کراماں پہ دل و جانی تمامیں گپاناں قبول فرمائیں۔ انصاری صحابہ مدینہ شریف آؤکیں ہما 75 مردماں پہ دل و جان قبول فرمائیں۔ واجہ فرمائیں تو وتی دست مبارکہ بدے، تئی دست مبارک سرا بیعت کناں، ما وعدہ ایں کہ ما ہمیگا وڑ کناں، ہمی پیم کناں، پیش دارن۔ اے گپانی گوما ابو الہیثم فرمائنی رضی اللہ تعالی عنہ، واجہ فرمائنی، واجہ بلے گپی تو ہم گوش بدار۔ ابو الہیثم پیغمبر علیہ الصلوۃ والسلام مخاطب کن، شو واجہ تو مارا آخر وتی وعدہ گپتن، اے وڑی وڑ شمارا کنگی، ما ہم یہ گپی جائیں بلے۔ گپ چی تئی؟ او حضرت ابو الہیثم رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ من گوشگاؤں، مئے گوں مئے مدینہ شریفہ، مئے شہرا یہودی ہم ہستیں، یہودیانی گوما سیاد و وارثی و تعلق ہم مارا ہستیں، لہذا یہودیانی گوما مارا تعلق ہم ہستیں۔ تو کہ کائے ما تئی غلام باں، ما تئی فرمان بردار باں، ما تئی پارٹی توکا باں، ما تئی جماعت توکا باں، یہود مئے گوما ناراض باں، یہودانی گوما مئے تعلق شریں خراب باں، لہذا چو مہ بی کہ پدا تو مارا تہنا یلا دیے بروئے، حمایت ودی کہ تئی کناں تو حمایت گوما تا اللہ فتح بے، اللہ نصرت بے، تئی جیت بہ بی، تئی زمانہ بہ بی، تئی حکومت بہ بی۔ ایشی چی بعد اگاں تو مارا تہنا مدینہ شریفہ یلا بدیے بروئے مکہ شریفہ کہ مکہ شریف منی شہر، منی جائے پیدائش۔ اگاں تو مارا یلا بدیے بروئے، ما گڑا ادا تڑپاں پریشان باں، یہود بھی ناراض، تو ہم شتے پریشان باں گڑا ما کہ تو ہم شتے مارا یلا کو۔ اور ای طریقہ یہود ہم مارا چی ناراض بوتاں کہ آنی گو ما تعلق خراب بوتاں، گڑا ما پریشان باں، ما ادا تڑپاں درمیانا۔ سبحان اللہ۔ اے گپانی گوما محمد رسول اللہ خوبصورت لباں مسکرائیں تو بچکندگ لگے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیت، ہرگز چون بی، شمے جان منی جانے، ما شمے گوں شما منی اے، ہر کجا مردمے، ہر کجا مردمے گوں ما شمے جنگیں منی جنگیں، ہر کجا مردمے گوں ما شمے اختلافیں منی اختلافیں، ہر کجا مردمے گوں ما شمے ہڑیں منی ہڑیں، ہر کجا مردمے گوں ما شمے صلح صفائی گڑا منی ہم صلح صفائی، شما منی، شما شمے، لہذا شمے جان منی جانی، منی جان شمے جانی، شما منی اے ما شمے گوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی انصاری صحابہ ہمے گوشگائیں کہ اگاں کسے گوں ما شمے جنگیں گڑا منی جنگیں، شمے جنگیں کسے گوں ما گڑا منی جنگیں۔ اے صحابہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای قدر اعتماد آنی سرا، اے پیمیں عادلیں، اے پیمیں پاکیزہ طبیعت انسان اتاں۔ چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، ہر کجا مردمے گما شمے اختلافیں، منی اختلافیں، ہاں، شمے جان منی جان، منی جان شمے جان۔ اے یکیں گپ صحابہ کرامانی عظمت واسطہ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقدس زبانہ کے درکا و بس۔ اے گپ و بس کہ منی جان شمے جان، شمے جان منی جان، ما شمے، شما منی، ہر کجا مردمے شمے گما اختلاف و جنگ کاں، آئی گما منی ہم جنگ گنگو۔ ورا کجا مردمے شمے صف، شمے صلح ہی، منی ہم آئی گما صلح صفائی۔ آئی گما بھی منی صلح صفائی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے رنگا حضرت صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنی دیما آنی ہمت را ای طریقہ بڑھائینی و ای طریقہ ہمت کناں، تیار باں۔ اور 75 مردم پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ ملاقات آتکگاں، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا کہاں و ای طریقہ بیعت کناں اور بیعت علی الاسلام بھی درست مسلمان باں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حمایت و اطاعت واسطہ تیار باں، ہر رنگی مدد واسطہ، کمک واسطہ تیار باں۔ ایشا پائدہ بیعت کناں۔ بیعتا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ایشانا فرمائنی، انچو کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آ بنی اسرائیل قومان چی 12 نقیب و ذمہ دار بنائیں، لہذا ما ہم شمے توکا ہم 12 نقیب بنائینی، 12 ذمہ دار بنائینی۔ لیکن اے گپ واجہ ساری ءَ جاہ واہان گو ہم ہمے رنگا کہ من شمارا اے گپا گوشیں کہ شمئے توکا کسے من ذمہ دار و مستر بنائینی، آئی گپا ناراض مہ بی دومی کہ منا نہ بنائینتی، ایشرا بنائینتی۔ من عزت دار تریں مردمے اوں، سمجھدار تریں مردمے اوں، منا ذمہ دار نہ کو، آئی را کو، من ہر کسا بنائینی۔ اللہ ءِ حکما چمیشا فرمائنا کہ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام اے ٹیمبا اتکگا، پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا اشارہ فرمائنگا، اشیا مستر بنائیں۔ واجہ پدا اشارہ فرمائنت کہ ہاں تو ہم نقیب ئے۔ واجہ حضرت جبرائیل ہم ایشی اشارہ فرمائیں، اشیا ہم مستر بنائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشرا ہم مستر بنائیں، تو ہم نقیب ئے۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام چہ عرش برین اتکگا، صادق امین آرا اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی بارہا یک یک ءَ گوشانا، ایشی ءَ مستر بنائیں، ایشی ءَ مستر بنائیں، ایشی ءَ مستر بنائیں، ایشی ءَ مستر بنائیں۔ 12 مردمانی چناؤ و انتخاب پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام اشاراتانی گوما کو۔ اور ای طریقہ واجہ فرمائیں، جبریل امین رب ذوالجلال ءِ نیمگا چہ منا گوشگائیں، مستر پلانی بی بی، مستر پلانی بی بی، من شمارا رب ءِ نیمگا مقرر کنگا اوں۔ اے گپ کس دلا میاری کہ منا مستر کتا و پلانی مستر نہ کتا، اے اعتراض کس مکن۔ بہرحال، اے اصحاب کرامانی شانی کہ رب ذوالجلال ءَ اے طریقہ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام ءِ اشارہ ذریعہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ ایشانا سردار و مستر بنائینت، ایشانا ذمہ دار بنائینت اور اے طریقہ ادا چی رخصت بوت۔ اے کہ ادا بوتاں، شپ صبح کہ سر بو، یک گپے مشہور بو۔ قریش مکہ ہاں، مکہ یچی کہ کافر اتاں، قریش۔ اے مشرکان حال رسے بیا کہ مدینہ لہتے مردم اتکا و ایشاں یپارگی مسلمان بوتگاں، ایشاں گپ سک تورے ایشاں، او دین سک خلاف اتاں، ایشاں گپ سک تکلیف بو ایشاں، ایشاں سک تورے اے گپ، ہچو مردم مسلمان بوتا۔ اے سیدھا شتاں مدینہ شریف ءَ ماتکگے، ما ساری عرض کو کہ مدینہ چنچو مردم ات، 400 مردم اتکگا، 400 ءَ برز مردم حج ءَ اتکگا۔ و ایشانی توکا 75 مردم پدا پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا اتکاں کہ ایشانی توکا 73 مردین و دو جنی آدم اتاں۔ بہرحال، اے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا اتکاں، ایشانی آہگ ءِ حال پدا اے قریش مشرکاں سر بو۔ اور ایشان حال اگے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا انچو مردم اتکا، باقاعدہ مسلمان بوتگاں، بیعت کتا۔ اے گپ کہ ایشان حال رسے، اے سیدھا شتاں بھی مشرکانی کرا۔ مدینہ شریف ءَ ہمے کہ ہمراہ اتاں، ایشانی کرا شتاں۔ ایشان گوشی، بیا کہ ما حالی اشکتا، ما حالی اشکتا کہ اچو مردم جی وڑیں وڑیں گپی بوتا، شپاں شم ملاقات کتا، بیعت کتا۔ ایشان گو، ما سہی نیا اچا، ما اچے حالا سہی نیا۔ اگاں اے وڑیں گیاری بوتیں، ما سہی بوتگ اتاں۔ ایشان اے مردمان ہچ سہی نہ کتگا۔ ایشان حال نہ داتگا، واقعی سہی ہم نہ اتاں۔ ایشان گو کہ ما اچا سہی نیا، مارا ہچ معلوم نہیں۔ بہرحال رندا اے گپ پدا پکا بو کہ واقعی ہمے وڑ بوتا، واقعی درست اسلام قبول کتا، واقعی درست مسلمان بوتگاں۔ اے گپانی گوما گوں ایشانا وھدے کہ اے حال کہ پکا بی کہ واقعی مسلمان بوتگاں، ایر کاہاں ایشانی پیچھا کہ بی ایشاں ما گراں جناں درستاں جیل کناں، وتی کرا قید و بند کناں۔ ایشانی رندا کپاں، لیکن بازار کوشش باوجود ایشاں گت نہ کناں۔ اور رندا حال ہمے رسی کہ قافلہ درتکا شتا اور اس طریقہ قافلہ نو دستا چہ شتا نو گرگ نبی۔ لیکن ایشانی دستا یک شخصی کپی، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ۔ تو اے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ ای طریقہ ایشانی دستا کپی، تھنا میں یکیں شخص آئی دستا کپی اور ای طریقہ خوب جنتی، خوب تکلیف دیاں، سزا چہ ہی ایمان چہ قبول کتا، سزا چہ ہی مسلمانی پرچہ زورتا، ای واسطہ یرا خوب جناں۔ آخر حضرت یک صحابہ جبیر بن مطعم کہتے ہیں، آخر ایشرا بچائینی و یرا لٹانی دیما چہ بچے، یلا کنے بزگیں، اشکا چشم ریشا جنے، جرم چی ایشرا جنے، و ظلم و جرم صرف ایشی ہمیشی کہ ایمان قبول کتا، شما درست پرت کے یرا خوب جنگا ہے۔ بہرحال، ای طریقہ ایشرا بچینی تو اصحاب کرام، انصاری صحابہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دست مبارک بیعت کناں و ای واپس کے رواں، پیغمبر علیہ الصلوۃ والسلام داتگیں تعلیمانی سرا عمل بی اور 75 مردم مدینہ شریفا وقت گوازینگا شروع باں۔ اور ای دومی کہ بیعت بو مینا میدانا، ایشاں بیعت عقبہ ثانی، بیعت عقبہ ثانیہ، ایشی چی ساری جو بیعت ما ساری عرض کتا کہ 12 مردم ات پیغمبر علیہ الصلوۃ والسلام دستا بیعت کو، یہ 52 سال عمرہ واجہ بو، ایشی شم بیعت عقبہ اولیٰ اور دومی بیعت کہ مسلمانانی انصاری صحابیانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر مبارک اے وحدہ 53 سال عمرہ ہا اور اے طریقہ اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین انصار صحابانی یک بلاہیں جماعت اتکگا اور اے طریقہ ہم بیعت کو، اے بیعت وشاں کہ منائے میدان دوبارہ ہما جاگہ بوتگا، ایشاں بیعت عقبہ ثانیہ ایشی نامی، بیعت عقبہ ثانیہ یعنی دومی بیعت انصار صحابانی کہ مدینہ شریفہ چی اتکگتاں اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دربارہ واجہ ملاقات بو، اے طریقہ ایمان قبول کو، مسلمان بوتاں، وہاں بیعت کو۔ لیکن اسماء بنت یزید رضی اللہ تعالیٰ عنہا فرمائنی، بیعت جنی آدمان کو، لیکن یک جنی آدمے گوما پیغمبر علیہ الصلوۃ والسلام مصافحہ نہ کو، دست نہ ملاریں۔ جنی آدمے گوما واجہ دست نہ ملاریں۔ مردی آدمانی دست واجہ گپتاں، لیکن جنی آدمانی دست نہ گپتاں۔ چمیشہ مسئلہ ہم ہمیشیں کہ جنی آدمی دست گرگ جائز نہیں، و ہما جنی آدم کہ مردم آئی گوما نکاح بوت کن، شرعاً اجازت نہیں کہ یہ دست گرگ، کہ مردم یہ دست مگی۔ ہما جنی آدم کہ من نکاح توکا اتک کن، آئی جائز نہیں کہ مردم دست بگی۔ ہاں، البتہ پردہ، شرعی پردہ ہے کہ عام عمومی کہ درآمدانی دیما یکی پردہ ہیں، لیکن یکی اشیں کہ وتیانی ہم پردہ کہ ہما مردم کہ آئی گوما نکاح بی تو شریعت پابند کتا کہ اے پیمیں مردمانی دیما ہم پردہ ہیں۔ قرآن حکمی، شریعت مزاجی، رسول اللہ فرمانی کہ اے وڑی مردمانی دیما ہم پردہ بی بی۔ چمیشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما جنی آدم کہ پردہ داریں جنی آدم اتاں، و آہانی گوما پیغمبر علیہ الصلوۃ والسلام دست نہ ملاریں، بلکہ واجہ انچو بس دپے سرا آہانی بیعت کنائیں، باقی ہرچی کہ مردی آدم اتاں، آہانی گوما باقاعدہ واجہ دست ملاریں کہ جنی آدمانی گوما ہچبر دست نہ ملاریں، بلکہ واجہ وت ہم فرمائنت کہ انی لا اصافح النساء، من جنی آدمانی گوما دست نہ ملاری۔ واجہ ہمے فرمائنت کہ من جنی آدمانی گوما مصافحہ نہ کئیں، و بلکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مردی آدمانی دست گتاں، جنی آدمانی دست نہ گتاں۔ تو است شریعت اے قانونی ہم پابندی شریعت نیمگا کہ جنی آدمانی مردم دست ہم مگی۔ تو بہرحال اے پیغمبر علیہ الصلوۃ والسلام 53 سال زندگی بو۔ کہ ما عرض کو کہ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام 53 سالہ زندگی اور واجہ عمر مبارک ٹوٹل 63 سالہ، ایشانی توکا واجہ 53 سال مکہ شریفہ گوست و 10 سال مدینہ شریفہ گوست اور مرچی تک کہ اے مئے شمئے بیان بوتگا۔ تو اے حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارکیں زندگی 53 سال عمر مبارک تک بیان بوتگا۔ اور اے طریقہ 53 سال عمر مبارک کے توکا ما شما چارگا اتنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کجام رنگیں قربانی، اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعینانی کجام رنگ قربانی، کجام رنگ تکلیف، کجام رنگ مشقت، کجام رنگ جذبہ، کجام رنگ ایثار، کجام رنگ جذبہ و ولولہ، ہر رنگا ایمان و دین حفاظت کنگے کوشش کو، ہر رنگا قرآن و ایمان و دین و فرمانانی حفاظت کنگے کوشش کو، اور ہر رنگا وتی سینہ را سین تیرانی دیما تیار کو۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانانی حفاظت کو، قرآن حفاظت کو، دین و شریعت حفاظت کو۔ مکہ شریفہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای طریقہ قربانی زندگیا کہ بچار ما پورا چارگا اتاں، پورے نظام چارگا اتاں کہ مکہ شریفہ پیغمبر علیہ الصلوۃ والسلام، پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما کجام رنگی ظلم و زیادتی، یکی تو ایشیں ویسی پیغمبر علیہ الصلوۃ والسلام ابتداء زندگی چی حالات و شدائد و تکالیف و پریشانیانی توکا ہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں مات لاپا ہا پتا وفات کو، وھدی کہ پیدا بو، پیدائشا چی بعد 6 سال عمرا ماتا ہم وفات کو۔ یک 6 سالی گونڈوئی بی بی، نہ یرا پت بی بی، نہ یرا مات بی بی، کجا رنگیں سنبھالگ آئی را بی۔ بہرحال 8 سال عمرا بو، آئیے دیمپان، آئیے مات عبدالمطلبہ پیرکا، آئیے پت ہم عبدالمطلب آئیے پیرکا، آئیے برات و گہار ہم عبدالمطلب آئیے پیرکا۔ ہر رنگا آئیے سنبھالگے کوشش کو، ہر رنگا وتی آئیے چک سمجھت، ہر رنگ آئی حفاظت و حمایت کو، لیکن 8 سال کہ عمر بو، 8 سال عمر عبدالمطلب ہم وفات کو، 8 سال کہ گونڈوئی بی بی، آئی را نہ ماتی بی بی، نہ آئی را پتی بی بی، نہ آئی را پیرکی بی بی، نہ کہ دگہ خاصیں سنبھالوکی بی بی، آئی زندگی چنچو جنجالانی توکا بی، آئی زندگی چنچو تکالیف و شدائدانی توکا بی۔ بہرحال، 8 سال عمر ابو طالب حوالہ بو۔ ابو طالب ہم وت یک نادار انسانیا، وت یک غریبیا، سرداری و عزت آئی وتی جاگہا، لیکن بہرحال یک غریب و مسکینی مردیا۔ ابو طالب کرا پیغمبر علیہ الصلوۃ والسلام زندگی مبارک گوست۔ چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام پس چاریت ہم زندگی گزران کو، کمکیں زندگی سرا وتی زندگی گوازینت، کمکیں پونجی پاجی سرا وتی زندگی را گوازینت۔ وہدے کہ 40 سال عمرہ بو، نبوت کے رسے، ہمیں مردم مکہ ء کہ پیغمبر ظرافت ہم قائل اتاں، پیغمبر شرافت ہم قائل اتاں، پیغمبر کرامت ہم قائل اتاں، پیغمبر صداقت ہم قائل اتاں، پیغمبر امانت داری، دیانت داری ہم قائل اتاں۔ وہدے کہ نبوت و رسالت رسے، قرآن بیان وہدے کہ آنی دیما پیش کو، تو آ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمیں محبت گوں دشمنی بدل کو، محبت فوراً گوں نفرت گوما بدل بو کہ تو ہمیں بتانی خلاف کنگائے، تو ہمیں بتانی مخالفت کنگائے، تئی شریاں ما مننا، تئی وقاتا ما مننا، تئی عزتا ما مننا، لیکن تو مئے بتانی مخالفت کنگائے۔ اگاں تو مئے بتانی مخالفت یلہ بدیے، تئی عزتا ما ہما وڑا داراں، تئی سرداری و واجی ہم ما زوراں، تئی حکومت ہم ترا دیاں، عزت و جاہ ہم ترا دیاں، جائیداد ہم ترا دیاں، اور شریں جنی آدم کہ ہمائی گوما تو نکاح کنگ لوٹے، آئی ہم ما ترا دیاں، لیکن بس بتانی مخالفت یلہ دے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچ رنگ آئی گپا تیار نبو۔ او ابو طالب را ہم کوشش کو کہ ابو طالب تاکہ تیار بی بی، محمد رسول اللہ اے گپا آمادہ بکاں، پرچہ کہ محمد رسول اللہ بظاہر آہنی نزدیکا یک بے سہارا مردمے، آئی سہارا ابو طالب ایں، ابو طالب گپن زوری، ابو طالب را مجبور کت کاں، تو ابو طالب کرا اتکاں مشرکین، ہر رنگ ابو طالب را ٹہینگ ء کوشش کو کہ ابو طالب اے گپ ء تیار بہ بی کہ محمد رسول اللہ بتانی مخالفت ء یلہ بداں، یا تو اشی ابو طالب آئی حمایت ء یلہ بداں۔ ہر رنگ ء ابو طالب ء را سمجھائینگ ء کوشش کو، لیکن ابو طالب ہچ رنگ ء تیار نہ بو۔ آخر ء وہدے کہ آہاں جنگ ء ارادہ کو، ابو طالب پیغمبر علیہ الصلوۃ والسلام ء کرا آت، واجہ را گوشی کہ اے منی جان عم، تو منی جان ٹکرے، تو منا بے انتہا دوست ئے۔ ابو طالب ء را ابو طالب ء پتا وصیت کتگا کہ محمد یک بے سہارا گونڈوے، ہر رنگ ء ایشی مات ء جاگہ مات ببو، ہر رنگ ء ایشی پت ء جاگہ پت ببو، ہر رنگ ء ایشی بیات و گہار ء جاگہ بیات و گہار ببو، ہر رنگ ء ایشی خیالداری بکن، تاکہ وتارا چورا و بے سہارا مہ سمجھی۔ بہرحال حضرت ابو طالب ء ہر رنگ ء اے خیالداری کو، لیکن وہدے کہ مشرکین دھمکی دا تو گھبرائیں تے۔ پیغمبر علیہ السلام ء را گوشی، دستاں بستگاں، چوشیں بوجھ منی سرا مدے کہ نہ چوشیں بوجھ مئے سرا میار، چوشیں حالات مئے سرا میار، نہ منی چست کت بکئیں، نہ توئی چست کت بکنے۔ ما ہم پریشان و بے عزت ببیں، تو ہم پریشان و بے عزت ببے۔ لہذا گوں تو منی گزارش ایں کہ لہذا چوشیں ہچبر کار مکاں، چوشیں بوجھ منی بڈا مدے کہ آ بوجھا ما ہم چست کت مکئیں، تو ہم چست کت مکنے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے زمانہ ہم، اے گپانی گما ہم، اے پیمیں حالاتانی توکا ہم ابو طالب ء را فوراً جواب داں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء قلب اطہر ہمے خیال کے کہ تقریباً ابو طالب منی حمایت دمبو، تقریباً ابو طالب منی سنبھالگ دمبرتا۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ارسیگی چمانی گوما، پر دردیں دل ء گوما ابو طالب ء را چماں گوں چماں ملارینی، ہمے گوشی، تو منی جان ء عمے، تو منی ناکوے، عزت و احترام ء قابل ئے، لیکن اینچو من ضرور گوشی، بتانی مخالفت ء من یلہ نہ دئیں۔ منی ایمانی رسول اللہ تبارک و تعالی منی ذمہ داری داتا، لہذا یا راستیں دستا منی روچا ایر بکناں و چپیں دستا منی ماہا ایر بکناں، پوری زندگی من انچو بوشتاریناں کہ یا تو بمر یا زندگ ببو یا دین ء یلہ بدے، من مرگ ء قبول کئیں، یا تو ما ہمے وڑ اوشتیں، یا تو اشی ما ہلاک ببیں بمریں، یا تو اشی منی رب تعالی دین پوری دنیا شنگ و تالان بی۔ اے پیمیں ہمتانی گوما حضرت ابو طالب ء را چماں گوں ملارینی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے طریقہ حق گپا جاں اور واجہ باقی ہمے سمجھی کہ منی گوما بلکہ نوں دل پروشیں، او بلکہ منا چی نوں منی حمایتی دم برتا، بلکہ نوں منی سنبھالگی دم برتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پاد کے روگا لگی۔ ابو طالب ہمی سمجھی کہ منی پت ءِ وصیتی ایشیا بہ سنبھال، منی پت ءِ وصیتی ایشی خیالداری بکاں۔ فوراً پاد کے گوشی، پیغمبر علیہ الصلوۃ والسلام توار کاں کہ منی نیمگا ترا اجازت ایں، ہرچی کنے بکاں، من تئی ہچبر مدد یلہ نہ کئیں، تئی ہچبر من مدد یلہ نہ دئیں، ہچبر ترا من ایشانی حوالہ نہ کئیں۔ ابو طالب ہمیں ہمت کن، پیغمبر علیہ الصلوۃ والسلام مدد کن۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام 3 سال تک، 3 سال تک حصار توکا بی، 3 سال تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نان ہم بند کنگ بی، راشن ہم بند کنگ بی۔ ادا چہ دنیا قانونی ہر رنگ حالات ببن، ہر رنگ خطرناک حالات انسان دیمپان بی بی، راشن بند نہ بی۔ بھئی، کورونا زمانہ لاک ڈاؤنی، سجیں دکان بند ایں، لیکن راشن دکان پچ بے، مجبوری، اشی علاوہ زندگی جند نہ بی۔ اشی چہ علاوہ زندگی گزارا نہیں۔ آہاں اولی کار ہمیں کو راشن بند کو کہ ایشانا ہچ چیز کس بہا مدن، ہچ چیز ایشانا کس بہا مدن۔ اور ای طریقہ ای پیسے سر چیزی ہم زورگ لوٹاں، یرا دان مرسی، ایشانا آرت مرسی۔ اور شعب ابی طالب توکا 3 سال یہ پیم بزگے گما گوازینت۔ اور مسلماناں تاک جاتا زندگی گوازینتا۔ صحابہ فرمائنا کہ میں ہاروک درتا بوتگیں، چوش کہ تاک چگردی تاک جاگے وجہ، میں ہاروک درتا بوتگیں شو تاک ورگا۔ تو اے الحمدللہ رب العالمین کہ میش میں سرا تنگی شدیکی نت کا، من نزاناں شدیکی چیا گوشاں۔ شدیکی ہمائیں کہ تاک جاگہ تک انسان تیار بی بی۔ تاک جاگہ تک انسان تیار بی بی، شدیکی گوشاں۔ اے ویسے میں مذہب مزاج بنے تھا، ہر ٹیم با بس ناشتہ ٹیم بھی مارا ناشتہ کنگی، ظہر نان ٹیم بھی مارا ظہر نان ورگی، شپ نان ٹیم بھی مارا شپ نان ورگی۔ ولنکہ یک مردمی صبح ناشتہ بکا، ظہر چائے نان موا، شپ شام تک زندگ بھی وڑے سرا نمیری، اچھی نبی۔ لیکن بہرحال مزاج بنے تھا، طبیعت بنے تھا، نو ناشتہ ٹیم بیر ناشتہ کنگی، ہیر تقاضا بھی، حاجت بھی، ہوئی طریقہ ظہر وحدہ ہم ایرا حاجت بھی، ای دل ورگ لوٹی عادت کو تھا۔ عشاء کے وحد بھی ہم عادت کو تھا، وتی ترتیب انتی، ہر وحدہ پوری زندگی ورگا ان، مرچی ہم ہوا، تو کہ آئی عادت مانے بس ہوا۔ ورنہ شدیکی ہمائی گوشاں کہ انسان تاک جاگہ تیار بی بی، تو نکی ہمائی گوشاں کہ انسان گٹر آپ ورگا ہم تیار بی بی۔ ایشی گوشاں تو نکی کہ شدیکی ترا انچو کور بکاں، تو مزانے تاک یہ دگہ چیزی۔ چمیش حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ شعب ابی طالب توکا شدے ای عالما شپا من جاگہ شتوں، منی دست جاگہ یا لگے، پاد منی جاگہ یا لگے، نمبگیں جاگہ یا لگے، من چیزا رزو فوراً دپا کو۔ پوری زندگی من نزانت کہ آ شپا من چے ہے وارتا، ہر چیز دستا بہ کپی بس بوار، ہر چیز دستا کپی بس دپے کن۔ اے شدے عالما پوری زندگی من نزانت کہ ہما شپا چیز منی دستا لگتگ، من دپا کو، چی ہی بوتا من وارتا، تینگری تک من نزانی چی ہے۔ اور اشکی سڑتگیں پوست اشتری گتا چوپتا، چوپگا چی بعد پکی پیما دپا کتا، آپا گما وارتا، شدے ای عالم بوتا، اشتری سڑتگیں پوست ورگا ہم تیار بوتگاں۔ اے مسلمانانی سزا بوتا چی کہ ایمان اللہ سرا آورتا۔ اے مسلمانانی سزا بوتا چی کہ محمد رسول اللہ رسالت سلا ایمان آرتا۔ اے گپے بنیادا ہنی گما دشمنی، اے رنگین دشمنی کہ ہچ چیزی الن ندا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام زبانی ہم ایزا دیگ بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انورا را بدبخت و ملعون و مردونا تک ہم جا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں و پیغمبر علیہ الصلوۃ والسلام صاحبزادی چکانا بری مجلس توکا طلاق ہم دیگ بو کہ طلاق دیگا انسان چونی بلائیں بے عزتی سمجھی، چنچو پریشانی سمجھی، لیکن پر مجلس توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای طریقہ اولادانا ہم طلاق دیگ بو، چکارا طلاق ہم دیگ بو، تاکہ تنگ بے، تاکہ پریشان بی بی، میں بتانی مخالفت یلہ بکن۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام ہچ رنگ ایشانا یہ احساس دیگ تک کوشش نہ کو کہ من تیار ہوں، نو من نرم اتکگوں۔ اور آہانی خواہش ہمیشہ کہ کم کی نرم بے، بس بتانی مخالفت یلہ، اچی کنے بکن، بتانی خلاف گپ مجن۔ اور آہاں باقاعدہ یہ تیار ہم بوتاں کہ معاہدہ، اگاں تو بتانی مخالفت کنگا یلہ بی دے، ہرچی گوشے بگوش بس۔ اشکو نا، ہرچی گوشے بگو، بتانی خلاف مکن، بتاں برا مگو۔ لیکن بہرحال تیار نہ بو۔ تو بہرحال مدینہ شریفہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہما مردم کہ ہم ملاقات کتگا، پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما ہم بیعت کتگا، آ درتکاں قافلہ و مکہ ءِ مردماں ہم پیچھا کو، آہاں گت نہ کو۔ آخر داں کہ اے سر بوتاں وتی ٹکانہ مدینہ شریف ءَ۔ مدینہ شریف ءَ وہدی کہ سر بوتاں تو اودا ہم آہانی لوگ لوگ ءِ مردم مسلمان بواناں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ شریف ءَ آہگ ءِ زمانہ نزیکی نہ بلکہ رستہ نو۔ اے واسطہ من ساری ءَ گو کہ واجہ مکہ شریف ءَ 53 سال گوازینت و مرچی ہم 53 سال بیان بوگائیں۔ آؤکیں دگہ 10 سال بچی ءَ مدینہ شریف ءَ گاں۔ اور نو ہجرت ہم قریبی، ہجرت ہم آہگ بی، انشاءاللہ آئندہ بیان بی۔ ہجرت ہم پیداکیں، ہجرت ءَ چہ بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ شریف ءَ زندگی شروع بی۔ بہرحال، اے جماعت کہ وہدی کہ قافلہ رو مدینہ شریفہ کہ سر بی، ہر رنگ آئی قریش مردم کوشش کنن کہ ایشی پیچھا کنن، ایشی گت نہ کنن۔ ایشرا گت نہ کنن تاکہ آ قافلہ مردم رواں سر باں۔ اودا کہ رواں سر باں، اودا سر بوگا چی مزید ایشانی محنت دینے بی، دعوت بی، تذکرہ بی، پیغمبر علیہ الصلوۃ والسلام نام گرگ بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعارف کنگ بی۔ ہر جگہ ہم مردمانی، مسلمانانی تعداد گیشتر بوانی، تعداد بڑانی، گیش بوانی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آہگ وہد نزدیکیں، اے واسطہ مسلمانانی تعداد من مدینہ شریفہ گیش بوانی، روچ پر روچ گیش بوانی۔ حضرت عمرو بن الجموح رضی اللہ تعالی عنہ آ وہد مسلمان نہ ات۔ اے مدینہ شریف مردم کہ اتکاں، حضرت عمرو بن جموح چک معاذ بن عمرو بن الجموح، حضرت معاذ حضرت عمرو چکا۔ تو بہرحال حضرت معاذ مسلمان بوتگا، لیکن عمرو بن جموح مسلمان نہ بوتگا۔ اے زمانہ اشی یک بتی است، سکا احترام کو، اشی بے انتہا قدر کو۔ وتی بنائتگیں بتیا اشی عزت ہر وہدا کو۔ تو بہرحال اشی انچو سمجھائیت نہ سمجھی۔ مردم زیادہ مسلمان آں، لیکن اے مسلمان نہ بوگا، وتی بت پرستی گوما لگت۔ ایشان چونکو ایشی ذہن ٹھیک کنگے واسطہ ہمے کہ شپ بی، ایشی چک و ایشی سیاد مردم خاندان ایشی بت زورا رم دور دیاں۔ اے روچ کہ بی، شپ بی، روچ بی کہتے من بت گاریں۔ اے کیا منی بت برتا؟ پدا رو انگو آنگو شواز کن بتا، پدا کاری ایری کن، پدا رو آنگو کنڈیا دوری دیاں۔ اے پدا شوازے کن کاری کرتے کرتے داں کہ آخر ای چونکاں یک زہمی زوری بتے کرا ایر کن۔ بتارا گوشی کہ بھئی اے زہمے وتی حفاظت بکن، کئے کہ تئی بے احترامی کن، کئے کہ تئی بے احترامی کن تو منی خدا رواں، خدا دور دیاں کن۔ بہرحال اے طریقہ مردم کاہاں، اے شپا کہ مردم کاہاں چرے زہمی بھی کرائی۔ نو اے چون کناں، اے بتا زورن، او دگہ مرتگے کچکی زورن۔ اے دوئینا یک پاریگی یک چاہے توکا ایر دیاں، کنڈے توکا۔ کنڈے توکا ایر داتا، دراتکگاں دوئیں۔ دوئیں اپجی ہمیں بوت و ہمراہ ہمیں کچک مرتگیں، اے دوئیں کنڈے توکا دراتکگاں۔ و اے پٹی کہ بھئی پدا منی بت گاری، کئے منی بتا با؟ ادا بہ پٹ، اودا بہ پٹ، پٹان پٹان چاری کنڈے توکا، اے کنڈو پرا کنڈے بری منی بت و خدا کجا کپتا۔ چاران چاران دا کہ رو اے کنڈے توکا، چاری کنڈے توکا، چمانی گوما گندیتی کہ اے بت گو ہمراہ، منی خدا گو ہمراہ مرتگے کچکے پجیے بستا۔ اور فوراً اشی سمجھا کہ رب ذوالجلال قسم، اگا تو برحقیں خدائے گڑا چو ذلیل پرچا؟ تو اگاں برحق خدائے چو ذلیل پرچا؟ بس ہما روچا چی یہ سمجھا کہ بت پرستی غلط ہیں۔ اے بت جند احترام اشی کچکے گوما ذلیلیں بستا۔ جب تک ما یہ مدد مکیں کس یہ خیالداری کت نہ کن، جب تک ما یہ مکشی کس یہ رسوائی بچینت نہ کن۔ ہر روش شودی کہ اتر جاں ایر کن پدا بے عزتی کنن، وتی حفاظت کت نہ کن، وتی عزت وتی کہ وت کت نہ کن، وتی عزت وت خیالداری کت نہ کن، وتی دفاع وت کت نہ کن، منا چو بچینی۔ بہرحال ہما ٹیمبا چی گپ آئی دماغ لگی، اور ای طریقہ یہ سمجھا کہ تو ہما شخص کہ مسلمان نبوگا حضرت عمرو بن الجموح رضی اللہ تعالی عنہ آ ہم مسلمان بی، آئی ہم سمجھا کہ بت پرستی یک لعنتی، بت پرستی ہچ معنی و مطلب نہیں، بت پرستی یک کمزوریں عقیدہ ای اور بالکل غلط و باطل عقیدہ ای اور صرف اللہ یکیں وحدہ لا شریک عبادت شروع کن۔ تو اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم 53 سال عمر مبارک، اے پیمیں ظلم و مظالم و شدائد و مصائبانی گوما، اے طریقہ بلائیں مصیبتانی گوما، پریشانیانی گوما، مشکلانی گوما، رسول خدا صلی اللہ علیہ وسلم 53 سال عمر مبارک گوزی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ اے 13 سال عظیمی قربانی سال باں۔ اے 13 سال عظیم الشان مظلومی کہ اے رنگا پوری دنیا ءَ کس مظلوم نہ بوتا کہ وتی جند ءِ لوگا چی ہم در کنگ بہ بی، وتی جند ءِ لوگ سلامتی ءَ را در پہ در کنگ بہ بی، بے پیلو کنگ بہ بی، اے پیمیں مظالم، اے پیمیں شدائد، اے پیمیں مصائب کہ پوری دنیا گواہیں کہ اے رنگی قربانی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مکہ ءِ گیابانانی توکا، مکہ ءِ بیابانانی توکا، مکہ ءِ میدانانی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے رنگی ایذا رسانی جو برداشت کو، پوری دنیا گواہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے قربانیانی دیما کسی دگہ چوشیں قربانی نیست۔ کسی دگہ چوشیں ہمت نیستا، کسی دگہ چوشیں قربانی نیستا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قربانیانی پیم اے رنگی قربانی بداں۔ ہچ نبی بلکہ تمام انبیاء چہ بھی گیشتر قربانی، چمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا آزمائش ہم مستر بوتاں کہ واجہ درجہ ہم درسینا چی مستریں۔ و چمیشا اللہ تبارک و تعالی دنیا ءِ توکا ہم وتی دیدار آئی را نصیب کو، عنایت کو، وتی دیدار عنایت آئی را دا۔ اے واسطہ کہ انچیں انعامی اللہ دا آئی را کہ اے واسطہ کہ محمد رسول اللہ دین ءِ واسطہ انچی قربانی داتا کہ اے وڑیں دنیا ءِ توکا اے وڑیں قربانی کس نہ داتا۔ لہذا اے محمد رسول اللہ را یک انچی انعامی دیگ بہ بی کہ اے وڑیں انعام ہم ہچ نبی و ہچ رسول و ہچ انسان را نہ رستا، آئی را ہم انچی انعامی دیگ بہ بی۔ آ ہم ہمے انعام مستحق ایں، آ ہم یک انچیں انعام مستحق ایں، آئی را ہم انچیں عنایات دیگ بہ بی کہ اے رنگ عنایات کس نہ داتا۔ اے واسطہ کہ آئی ہر انچیں قربانیاں کہ اے وڑیں قربانی ما دنیا ءِ توکا کس نہ داتا، تاکہ آئی ہم، آئی ہمتانی گیشتر کنگ ءِ واسطہ، آئی راحت و سکونانی واسطہ، آئی تکلیفانی کم کنگ ءِ خاطرا رب ذوالجلال ءَ مکہ ءِ زندگی ءَ رسول خدا صلی اللہ علیہ وسلم ءَ را ہم وتی دیدار نصیب کو، معراج نصیب کو، اور یک شپیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ تبارک و تعالی براق ذریعہ آسمان ءَ بو وتی دیدار ہم کنائیں، آسمانانی سفر ہم کنائیں، مختلف قسم مناظر ہم پیش داشت۔ ای ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ مکی زندگی ءَ بو۔ اور نماز جو انسان، نماز فرضیت ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مکہ شریف ءَ بو، اور دا نماز ہم مکہ شریف ءَ، وھدے کہ معراج ءَ چی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت تو جبریل امین علیہ الصلوۃ والسلام آت، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را وضو ءِ طریقہ گوشت گوں، کنڈوکی جتی، چمگے درات، آپ آہگ دراہگ لگے، آپ ءَ چی دن نمازی گئے، اور ہمے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را گوشت گوں کہ ای تئی دن نمازیں، اے وڑ دیما شوداں، اے وڑ دستاں شوداں، اے وڑ سرا مسح کناں، اے وڑ پاداں شوداں، ای تئی وضو ایں، ای تئی نمازیں، ای طریقہ وضو طریقہ سکاریں، ای طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را نماز سکاریں۔ معراج ءَ کہ واجہ شو دومی صحبہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را نماز سکارینی، نماز اوقاتاں سکارینی، ای فجر نمازیں، پلان ٹیبا چی صبح صادقہ شروع بی، دانکہ روچ دراہگا تک، ای ظہر نمازیں کہ ای زوالا چی بعد شروع بی، دانکہ عصر تک، ای عصر نمازیں کہ ظہرا چی بعد شروع بی، دانکہ روچ دراہگا تک، ای مغرب نماز وہدیں کہ روچ بکگا بعد شروع بی، تاکہ شفق تک، ای عشاء نمازیں کہ شفقا چی بعد شروع بی، تاکہ صبح صادقہ تک، ای پنچیں اوقاتاں، پنچ نمازاں تئی امت سرا و تئی سرا، لہذا ای پنچیں نمازاں تئی امتا بگوش گوں۔ اور ای دو روچا حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را نماز اوقاتاں گوشی گوں، اولی روچاں کہ تمامی نمازانی ابتداء وقتا گوشی، دومی روچا کہ تمامی نمازانی آخری وہدا گوشی، اور ہمے گوشی گوں کہ اے تئی نماز، اے دوئیں ٹیبانی کہ درمیانا کہ ذمہ اتکگوں گوشتگوں، مرچی اتکگوں گوشتگوں، اے دوئیں اوقاتانی درمیان ہرچی کہ وقتیں، اے ظہر نمازیں، اے دوئیں اوقاتانی درمیان ہرچی کہ وقتیں، اے عشاء نمازیں، اے فجر نمازیں، اے عصر نمازیں، اے مغرب نمازیں، تمامی نمازانی اوقات پیغمبر علیہ الصلوۃ والسلام را حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام وت ہاتک ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام را نماز وانیت، نماز طریقہ گوشتگوں، نماز اوقات گوشتگوں، وضو طریقہ گوشتگوں، اور نماز مکہ شریفہ فرض بو۔ چمیشا مسلمان کہ ہر وہدا پیغمبر علیہ الصلوۃ والسلام بارگاہ ہاتک ایمان چو قبول کتا، دگہ احکامات فی الحال خاصیں فرض نبوتا مکہ شریفہ، تو ای وہدا مسلمان کہ بوتگاں فوراً ہاں نماز حکم بوت۔ فوراً آہاں نماز حکم بوتا کہ بھئی تو نماز بوان۔ چمیشا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یک سوال بنائینت بوتا، ہر وہدا مردمانا مجلس توکا بیانانی توکا جست کتگی و مردمان سوال جواب نزانتا۔ و حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہر وہدا ہمیں گوشتا کہ آ کجام شخص ہیں کہ آئی پوری زندگی آ اللہ فرض کتگی نمازاں چی یک نمازی بھی نونتا، ہنگا جنتا شتا۔ ہچ نمازی نونتا پوری زندگی آ، ہچ زندگی نمازی نونت، انگا نماز فوراً جنت شتا۔ اے مردم کئے یا مردم نامہ بگرے تو مجلس پورے خاموش بوتا، اے سوال جواب کس نہ دانتا۔ آخر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے سوال جواب وت داتا و مردمان گوشتگوں کہ آئی اے حضرت اسیر ہم بوتا کہ آ احد میدانا کہ مسلمان بو و مسلمان بوگا چہ فوراً بعد جنگ شریک بو و جنگ شریک بوگا گوما گو شہید بو اور پیغمبر علیہ الصلوۃ والسلام جنت بشارت داتگا، بس اے جنت شو، تنگری یک نمازی نونت ایمان قبول کو فوراً جنت شو۔ تو بہرحال نماز مکہ شریفا اللہ تبارک و تعالیٰ ہم مسلمانانی سرا معراج شپا فرض کتگا۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام یعنی مکہ زندگیا، اے 13 سالہ زندگی، اے پیمی قربانی، اے پیمی مظلومیت گوما مسلمان بالکل بیچارگ اتاں، مسلمان بے انتہا مظلوم اتاں۔ ہر رنگیں ظلم و زیادتی ایشاں کت کو، مسلماناں ایذا رسانی کوشش کو، مسلماناں تکلیف دیگے کوشش کو، مسلماناں آخر پیغمبر علیہ الصلوۃ والسلام را چہ مکہ جندا چی بھی در کو، واجہ مکہ چی درات، واجہ شو طائفہ، طائفہ کہ اودے مردماں ما مسلمان کئیں، آہاں دین و شریعت سیکارینی۔ اے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام واپس مدینہ کے۔ دعائیں کہ اللہ تعالیٰ ما شما عمل کنگے توفیق بداں۔ وآخر دعوانا الحمدللہ۔